Kana anena ilum assalamu alaikum. Professor Muhammad Afzal Ngul Birabina Jamshuran Tiba Sangatate Salam Mare. Asito andarmane ke sangatak dare balu kacharias kare no nanu ka kacharian peshin masunun. Una sabab dade ke anda manadian Johnny ka کہ ارے اتوٹ پوسٹاتے تو کنے دا عام خبر تم تو کہ دا سنگتاک خاص ورڈ خادم حسین ساسولی برائی صاحب دا گروپ جوڑ کرے نے ای سنگتا تا کسنا پنے الپر کہ بلو لسٹ سے مگر بعض پر مغزو ہی تم مسنے سنگتس خصوصی ننا آنے نا علم ٹکری محمد اعظم جان کنا پنی عمل کونے کے نمبر داڑیت کا بو اینو دروی جاگ سے اپن گروپ سیٹی ناوالے بنگرت کہ کسس برے داڑیت کے تو یہ مسنگت نوشتہ کرے بازی کاندان ننا علم خادم حسین ساسولی صاحب سکتو یو دے پائٹ کے کرم پنی شاغرے تو یہ بسٹو برالو کرم پنی ایڈ کرے سرک کنے خبر اللہ اینو سو بنا بلکہ اولی کھلے سنگتاتے بنگٹک ماشاءاللہ بعض گچینو ایت مسنو ای مختصراً کیرے من ایت کے با او اندنو ایتو کیرا ننا ورنات خبر مرے دنیا نا تیٹی اولی کووار باغبانی مطلب درخت تخین انسان تاریخ دادے کراتم انسان دا دھرتیا بسک تو ارا جوڑ اللہ یخم مسک باسنیم کسرک پھر مسک جمری مسک نہار کا مسرک اور اولی کو وال انسان کی ارے غار مطلب ارا ڈغالنا تیٹی کھونڈ سر مشتا تیٹی کھونڈ سرک نہار کم اینو کھونڈٹی رہے انتے کو جاگہ جوڑ کریں کپس تو او ہم نہار تنبا کھونڈا تیٹی رہا مگر وہ کھونڈ نہ رہا تو کھاد کھورا خرا سک ارا بندہ کنے کک بندہ سوم کنے کک غلام کنے کک او میوام کنے کک سبزیم کنے کک تو داگڑاک تو قدرتی بڑا جانوراک جنگلاتی ٹی سرک اور جنگل آئینو ہی تمہا کا خازمز خلنگ کے پین جانورا سارا دے کننگ ایک انسان ہندن جاگہ سے میوہ سے تو دے پٹو ہی تمکتا ہر میوہ نا تینا جاگہ او ہندن غلط جاگہ سے مرے کک دانس تمو کے ولدا بھاز مرے تو انسان ہیل کرے اولی کو ارا انسان ہیل کرے کہ اشد تو ارا قدرتی دیر ارے ہموڑی زیادہ فصلک دا درختاک دا بوچاک دا میواک مرے رہ ایلو انا سادہ تن ہیل کرے کہ چکاک کے ارے اوف تین کے کدو جوڑ کے رہ اور اولی کو وال انسان نا زینٹی ارا جوڑ کے نا بسک چنگو من چار پاٹے جک کے رضیت تخارا پدان یخان بچن کی باسنیاں بچن کی خلٹ مشٹ دیوال جوڑ کر نا انسان شعور پیدا مسک مگر داگڑانا ضرورت ہو دے اول دا خاتے ہیں تم تک کہ انسان پاوالی یا پاوانتا جانور تانبا سادہ تانبا چرینگا کا اراڑی گڑاس ملا کا میرے کنگا کو مل را کو دی چھٹ پھیر والا مونی نہ رہا ایلو انسان جانوراتان بچن کے نہارتان بچن کے اتاد نہ ضرورت ہے آواز نہ ضرورت ہے سک ہندن کی ارے دا فیملی سسٹم شروع مسک کہ بھئی دا چار کی ارے بندگ نناوارو نہ سٹونک او ہندارا چھار بندگون دا ننا چوچگا کو دا ننا چنا کو او دا گرائے او
ہیل کرے رکھ نہار تان انتے کہ نہار کرارے رکھ او یا جانورا کے لو اسرک اوف کی ارے ٹولیٹی رہا گروپٹی رہا او تا خاوت نا سسٹم اسک آندن انسان ہم گڑا خاوت کی ارے تینا جوڑ کرے اراٹی اراکے خاوت نا جندنا چوچا کسو یا پینکسس بسکا ابر تماکا تو وہ خاوت جوڑ مسکا تو اولی کو وار قوماک یا انسان کے دیت ازیت لنگ شروع کرے کراڑی دیر اسک اراڑی دیر اس خنارا دا اللہ تبارک و تعالیٰ نا داٹی سی راز سس تاکہ بندہ کا اس جگہ مفس گوڑا ہر اسی بندہ ہمو دی یلا کرے کا مونی نا کا اراڑی پین بندہ مف اراڑی خوراکا اونا قبضہ مرے انت مرے تو دنیا نا تیٹی اینو ارا تاریخ پاش مسنے ارا تاریخ ظاہر مسنے تو دنیا نا تیٹی کھلان بلا ارا دیرنا کی ارے ذریعہ ارے وہ اسنڈنی نظر برے کے دجلہ فرات ارا عراق نا تیٹیو ارا نزیہ دنیا نا کھلان بلا تہذیب میسوپوٹیمیا ارا دے پارا اوٹی دا سومیری کو اکادی کو ایلو چندی کی ارے انتا کو تہذیباک اور ایک شروع مسرک آندن نیل دریا مصرٹی آندن ایلو ننے نظر برے کہ انڈس ویلی ٹی انڈس ویلی مطلب دریائے سندھ دسا اینوان تقریباً 4600 سال محالو ننے ایران نا ارا مشکو ارا میسوپوٹیما تو اور دو تو میسوپوٹیما ارا عراق سو تیب دیر اسک تو دیر نا تیٹی اراڑی دیر حلے توڑے باغبانی مفق اراڑی دیر مرے موڑے باغبانی منگن کے کک اینو ہم میں کلی خبر بورڈ ٹی فصل مفق اراڑی بورڈ مسوڑ فصل مفق اراڑی خشکی مرے ولا دیرے تبا خشکی مرے دیرے توڑا وڑ فصل مرے ایلو ارا باغبانی نا ننے نشان ملارو اینو نا براوی تا دیٹی ملارک ارانا پنی براوی خرنا وطن خراسان تخارک خراسان بلن ہم مسکا چنکم مسکا وقتس خراسان سندھا نالیستا بلکہ پنجابی ہم اوردہ کا تو پنجاب نالیستا ایران نا مسچار صوبہ اراٹی سیستانے اراٹی تورانے اراٹی خراسانے او ہم داٹی اوردہ اوارو ایگان افغانستان ہم کہرے کندھار نا گلاس ضلع داٹی اوارو یا تو داخسو بلو دیس کہر دا خراسان سک وڑا وقت تیب خراسان براوی تا قبضہ سک مگر براوی تا مرکز ارا اینو نا سورابے او انداز سک سورابان میرگڑ اس کا انتے میرگڑ مونی ارا دی کا سرک اوف بوڑی بورڈ کرے سرک راجہ نن کچی پانا کچی نا مانا سلا مڈگار اراڑی کرے بورڈ مرے سندھا چی خیس نن پان دا کچوئی تا اسی کچو مرے بیر اسی دریاب نا سندھ دریاب نا کچو چونکو سے مگر سندھ دریاب نا کچو اسی وقت بھلو کچو سسک تاسا بنداک تفنگانو دی کم مسنو تو نن اگر جوانی کورے نا تو اسی سندھ دریاب بسکا دا لغار ٹی تماکا اوکا اگر نن مونے کے نک کتب نا کنڈا ارادے مطلب کنا دو مرے دے ٹکا ایلو دو مرے دے کھیلیں گا اور مون کنا مرے کتبا بدی جہندو میں ارادے سندھیٹی دکھن پارا تھا کنا مون دا سا اتراٹے اور یورے و بج کنا کرے دکھناٹے اور سندھ دریا سلو کردہ سا تو کنا چپی کو را دوئے اٹھی ارا اولی کو دریا بریک سندھ دریا پد سندھ دریا نا پن کرے میرانے اور
میران سندھی ٹی مرے براٹی میراڑ مرے میریٹ ہمیں کم براڑی میرواڑی تو میراڑ یا میران کے سک وہ اینون آرا رئیساڑی قبیلہ نا علم سک او اولی کو سنگت سک یارا دا دیتا نیامٹی فرخے کرے او سندھ دریا نا پینے کرے یکا کرے او دا ڈغا نا پینے سندھ تخا سندھ نا معنی ہمو لیک ارا دیر ڈغارے را کھپ کے او سندھ پارا ہمو نشان تھے ارا اسے فرق کے را گڑانا تھے ٹی لیکس مرک او دے سندھ پارا سندھ کل شارنم دا کرا انتا تا نتا مرا دا سندھا کو دا دوتا کرا ہڈا کراڑے بدل مرے را اسے ڈیلو اڈان او دے سندھ پارا اور سے ڈغار سے نا بھی حد بندی ہے سندھ پارا مشنو کو لفظ ہے سیند سیند منا ارا ڈغار سے نا نیامٹی لیکس مرے دامون ہیمون اسگڑائے ارابش کننگ مرے اما کہ زالبولاک سیند کشرہ یا نرینا کم سیند کشارہ وقت تو دا ارا میراڑ اسک تو او دا فرق کرے دریا تا نیامٹی کہ اولی کو دریا کرے او سندھے انتے کہ او کا ننمونی ایننگ کا ننکتاؤ نا دیر زیادہ سک یا این کرے ننا واسطہ تمتاو کا گوڑا چپی کو دعا اولی کو ایلو ارا دریا نے نظر دے پر ناڑی ایسا اما کہ دا میرانے ایرے ناڑے دا میرانی مسک اے مسک ناڑی اوکا پا دریائے او دے پر اینو بولان پڑا تھا براوی انہیں پنیتے کا بولاڑ میراڑ ناڑ بولاڑ ارا بولان بولاڑ دا مسلمی کو دریا سک دا تا دیکتن تو وارتا مرا اوکا پد اینو مول ارا دریاب نا پینے پارا دا ستو دا سندھ دریان بغیر اس اخذ کے پین دریاو وہ تیٹی وقت دیر وقت دیر پیرنا مس دا دیر سرک دا مسلسل ہندن بارا اما کے سندھ دریا بائی کہ بالکل ہندن بارا وہ تیٹی دیر سک دا سدا تزیا انتے کہ دا کل دریا باک ناڑی مرے یا بولان مرے یا کہرے دا کرے افغانستان بسو دا تزیا ڈیم تفنگانے دیر یمینگا توننگ مرک بارشا کم کم ارادنن مولا پانا بیسیکلٹی دا مولاڑ اسک دا مولاڑ مسک مولان مولا او دانا وجہ دا دے کہ اراڑے براوی نا انت اثر کم ہے تو اوڑ گڑا تا پنگ بدل میرا او ننے ایلو ارا دریاب انو چپی بسا کے نا او اینونا دورتی ارا سندھٹی ارا دے کوہستان پارا اوڑے ہم چونکو مگر ارا کہرے دریا برے رک ارافتا دیک برے رک اینونا ارا من ارا دے منچور پارا اسوٹی اورے دا من چھڑے ارا دیر نا چھاڑ لفظ سندھی کم پارا برے کے چھاڑے تا او من چھاڑے دا سو مسنے منچور تو دا کل دی کرا وقتا اوارتا مارا تو دا تیب علاقہ دیرام پورسک دا انو سر پا سمندر باسک او سمندرنا ہم دیر داتی تو اوارسک انا خاطرہ ننے مولنا ماسا
ہم اسٹار فش ملانے. اسٹار فش ایسے پیونو جھرکوں کو سمندر آسے تسے کھلے فش پارے جانا کھاتے ہیں مچھی پاتا کہ وہ جاگر سردار سے استارہ مارو سے ہمون فاصل ملانے. فاصل پارا کہ ارا خل مرے کائے وہ کروڑا سالات سابق خل تگڑا کائے کا وہ خل مرے کائے. تو ننوری نہ کہ دا تیب دریابا کرا سرک تو دا سا اراڑے فصل مرو یسک اراڑے درخت خو یسک او دا دیران پیشن منا پنجاب ان حلیست سندھ تیب او دا کچی تو براوینا کائے کے علاقہ بچے کرا دینن پانا کھیر تھر اصولٹی نمرورے کہ براوی نارا لوز تل ارے تل بنیادی بڑ گراسینا کیرغان مرے تو دا مش دا تزیا تماکہ نہ خاطر دا پنتخا او تھل اگر نم کیرتلان راسی کو دعا رو رہے ارے او تھل بلدہ دارے کیرتر پارا سٹ دارے کھیل تھر او کا پد اراد نن سندھی ٹی تھر پانا او تھلے اوڑی بیر تھلے مطلب مشے داڑے مش گراسینا زیا تمگ مشک تمیر دا ڈغار نہ زیارا بال کے سمندران او ڈغار تمیر دا او دے او تھر او تھل منا چھرک آرا برے مشتمکک مگر دارے کھیر تھرے دانا مطلب کیرتنا مانا دارے کہ دانا زیا ڈغار نہ زیا ڈختا کو ہندن تھل کرے بیر مشنا تھلے او پنجاب والا را تھلے تو سندھی صاحبہ وہ تھلنا جاگا تھرمس نے اسٹ اور تھلے تو دا غیر آباد و ڈگا کا سرک او تھل والا اور ہم بالکل مش چلا کا اور وقت دا آباد من کا تھا ساندن بغیر اسپرسیان بلو تھرم تھل آباد مفسا کیرتر بیر آباد سک تو کیرتر ڈختنا امکانہ کا سرک اللہ تبارک و تعالی کہ ارے قرآن پاک نہ تیٹھی ارا میواتا ذکر کرے نو افتیٹی اسے میوہ سے زیتون ارا سندھی والا زیتون آخا اردو والا امرود آخا عربی والا اراد برائٹی خط پر خطنا ڈخت نم سندھی ٹی کو پارا تھا خطنا ڈخت نم بنگنورے خطنا ڈختنا او جنگلی ہو ولام او تھا سے فروٹس مریک او ڈولام با مریک ہمو کرے ذکر اللہ تبارک و تعالی و تین و زیتون و تور سینا تو اللہ تبارک و تعالی قسم یارفینے انجیر نا او خطنا تو انجیر کی ارے زیادہ تر چشمات بوجھٹی مریک کنے یادے خزدارا مونی باغبان اوڑی اسے سنبان نہ پنا اسے جلسس داس انتس جو اسسک رادے نن چشمہ پانا چشمہ نہ دی رہا تم ڈغارا برے ہو دی جو پارا مشان پیشتے میں ٹخے چھٹالی تو او دی چشمہ پارا تو چشمہ نہ زیا بالکل بوزا تھا زیا نہ کنڈا مشٹی ہم اوڑے کرے انجیر نہ یہ تینٹ خنا سٹ امونتے دختے جنگلی انجیر نہ اور جنگلی خط مشتے چی دینوں موجود ہے اور ڈغارا ہم نو میں کہرے مخلوق نہ ڈختار نظر برو رگن و ڈٹینو رے تو شیف بالکل ڈغارا ہم نو میں خطنا ڈخت نظر برو جیسے مخلوق خطنا ڈختا تا رکھی ہم کرنے تو ہنین علوم ارا گاج مولام پدرا گاج کی ارے ارا اصلٹی لوزرے گاجاڑ او چونکو دریاب سے او بریک منچورٹی تمکک تو دا دریا تا ارا دیرنا ارا جاگا خشک مسکا بار سکا گڑا مڑی فصل مسکا تو ایلو اسک کھولاچی اینو پارت او ہم چونکو دریاب سے تو دا پنچ دریاب کرے ننا براوی تا دریاب پانی گرا داساگر نن باز گچین یہ ٹھورن تو بیر برابینا را ڈغارے
اوڑے ڈخت خنا امکان جوڑ مرے کک چشمہ کراڑے ارے رک تو گڑا سندنو چشماتان بغیر اراڑی چشمس توڑے فصل من کرے کا چشماتان بغیر بلا مشتا بوز اراکا دیر کیارے وائن کنن کرے کا اراکا جلک پیشت مارا جلک شیخ بریرہ و بعض و طاقتور مریرہ گڑا ہوتا بوز علی مفق مگر مشتا بالکل زیانا اراکا پوسکن دیر پیشت میں اگر اوڑے اوفتا مون علنگ مرے تو اوڑے بندہ دیرے ڈیم آبا مچکن کے ارا ڈیلے ڈیم انگریزی نے لفظ سے مانا گڑا سے کہرے سست کننگ گڑا سے کہرے مدانہ لنگ وہ ڈیلے پارا تھا ورے کننگ تو ڈیلے ڈیم براوی 2000 سال محالہ ننے اوفتا ڈیلے ڈیم آگ نظر بیرہ اراتے گبر بند پارا آئلو براوی تا بھاز قدیمیو دیرنا سسٹمس کرے مشانہ سے دونس خطارہ دریر دیرہ سر کرے رہتا و مشان مچ شیف پین دونس خطارہ دیرہ سر کرے رہا تو اوہم کرے رہا وقت سنا دونک شیفنا دیرہ ہم سر متا سے مگر مقصد دادا سک کہ ہمیں دیرہ را سک انتے اشر تو شیوئی اسمان شیفی اسک تو اولی کو دون برزا سلی سکا شیفنا شیف سلی سکا مگر اندہ خواہ دے ضرور شیف دری رہا کہ یہ ڈغانا دیرے کھونڈ کرنگ مرے داٹی سر کرنگ مرے گوڑا مشنا دیرے اسی دونان اولی کو دون دیرہ سر کرے رہتا و اوکا شیفی ارا دونے کشارہ ہموٹی یا مٹی کھونڈس خلکو رہتا او دے کارس پارا تو او زینا دیر داموناٹی بسکا ہندن اسی پین شیف بسورا و او کا دادے کھونڈس کر انو کرسا دادے ڈغارے سورا سر کر او ہم فصل مسکا اراڑی مشتی ٹی دیر سک اسٹ قدرتی چشمہ کا سورا کران مثال میں سنبھال نتی سٹک باغوانا ٹی تو انین علم او کام بغیرت ارا دیر پھرام پد کہرے شیف جل مسورا تو او تا بوز سے تفیرہ او تے گبر بند پارا یہ سے چونکو گبر بندس اولی کو وار کرا کرا گبر بنداتی اسٹڈی شروع مسک تو تک اسے علاقہ سے باغوانا مونی جپوس گوڑا نوغے برے کک ارا عمراڑی تھا علاقہ ہے اوکا پھد کیا نوے تو تک برے کک راتن مون کوچانا کنڈا کارے یا سوراونا کنڈا کارے خوزدارن جو پارے باغوانا گدرنگا رہنا موڑ آتا تو پٹ برے کک راسی کو کنڈا نظیری والا علاقہ شروع میں رہوں چپی کو دعا کرے تو تک ہے تو تکان کہرے چپی کو دعا کسر کائی کک تو تک کے تو تکان گدرنگا سا سے علاقہ سے چونکو بلبل گئے تھا بلبلان بڑھ تو تکا سے کسر سے تا ہموڑی اسے انتس خناٹک او کا من گوڑا پارکو کائی کا لوخے ہمو علاقہ بلدہ کا رہے من ریک والا علاقہ تو کرے آواز تو کنا انین علم 6400 سال مالو چشمغا تزیا درخت تخنا کلچر ننی نظر بریکک براوی تا لغارا تو او دون سا کہ گڑا او تے خبر تما کہ ہر کے میورے او اسی اونا سی تخمز مرے بجس مرے کک ہنا بج کیرے ولدا کرے ٹرکک اوڑا کرے پسکون ڈخصد ودی مرے کک اونا ہم تجربہ اندو مسا کہ اراڑے دی ترا ڈختا کا ست چنگو ڈخت سرک تو انسان نا ذہن کارم کرے کا کہ ننا چنگو چوچگا کو اندون دافتام سسٹمو او ہم انسان خبر تما کہ داتے ٹی ہم نرما دارے تو ایلو ارا ڈختا تا ذکر نن قرآن پاک ٹی بنینا او کرے اللہ تبارک و تعالی انگور نہ ذکر کرے نے اندون اللہ تبارک و تعالی تیرا قرآن پاک ٹی ہلار نہ ذکر کرے نے ہنار نہ ذکر کرے نے تو دا ہمو ڈختا کو اراتا ذکر اللہ تبارک و تعالی قرآن ٹی کرے نے انجیر نہ عرض تخانو میں تو دا کھلی ڈختا تیرا اینو قرآن پاک ٹی رابطہ ذکر داتے برابی کی مچ کرے رکھ او داتے برابی کیرے چشمغا تزیا کیرے پیدا کرے رکھ
دختات خلکو رک او باغبانی شروع کرے رک لازمی راتم باغبانی شروع مسک او نوے یاد مرو یہ استخاٹ کے فلان جگہ باغبان ایسی علاقہ سے خوزدارا نراتن نم سوراب جا کوئٹہ کے پیشت میرے تقریباً 20-25 کلومیٹر نا کہرے مریا خوڑ کمر امو علاقہ ٹی بریکک تو براوی ٹی دا لفظ ہے باغ باڑ اور باغ باڑی اسے براوی تا زیری تیٹی سے قبیلہ سے مونی قبیلہ تا ذکر کرو ٹک اللہ خیر کے تو کنا انین علم دا ارا باغ باڑے دا سی بلو نشانی سے او دارا ننا چشمغا کو تو دا چشمہ ہم خدا نا ننگ کے اسی بلو نعمتو اما کہ اسرائیلی تے حضرت موسیٰ علیہ السلام نا سینز دا قبیلہ سرارس ٹی اللہ تبارک تعالی چشمہ سی سک تو دا براوی تے بھی اللہ تبارک تعالی کی خزانہ آتان کی ارے مالا مال کرے سے سک او دافتے کی دا پنچ دریا براتی نمیں پینتے پارے ٹک کہ دا عجیب دریابو اینو ہم رادنن پاکستان پانا یا سندھ بلوچستان پانا وہ تیب آبادینا سبب کرے ہنا دریابا کو تو انین علم باغبان ارا باغباڑی اسی قبیلہ سے باغبانی دا سوتے نے پارا دا ریب ننا دا خاطران پیشتما نون مسا کی فارسی ٹی راوتا کہ ویلیا تا پنت نوشتا کنگا تو اور ایسی مجبوری دا مسا کہ رے اللہ فارسی ٹی گوڑا ننا تاک کمبرانی مسا گرگنانی مسا اللہ نے کہ لیڈی بدل متا چونکا بدل متا سک انو کہ میرواڑی میروانی مسک رئیسانی مسک شہوانی مسک خدرانی مسک گرانی مسک تو اندن پنک بدل مسرک تو دا کا پد نورنا ارا وقتا براویک گبر بند آتی جوڑ کر بلو گوڑا گبر بند جوڑ بند دغا شیفی جلتی ہم بند کنگ نا انمسک گوڑا دیر کی ارے دغا نا تیٹی نا کا اور کاریزم نا مسند دیر سلی سکا دیر نم تورے دیر مچ مسکا ڈیم مسکا تو زیانم استعمال مسکا دغا نا تیٹی تلٹی ہمینا کا وقام دون خطار وہ دے استعمال کر رہا یا کاریز کرے رہا تو براوی اینو ارا داخسو بلو ڈیما تزیا مسئلہ لنگٹھیے کہ پاکستان ڈیم جوڑ کے فلان کے سیاسی اسینت جوڑ کرے نو تو براویک تینا دیتے شیف لیتا وسا اور دیتے تینا مچ کرے رہا گبر بنداتا ذریعے تو دا سے نمیں براوی دغانا بارٹ چونکو معلومات تی سٹک وکا پد ننے باقاعدے 11,000 سال محالو پدان اونا زیا نن کی ارے شہر تفنگ نارا آغاز مسک و 2,500 سال مالا مسک 500 سال بیر نن کی ارے فصل کرے نانا ڈیٹی مگر فصل اندہ خسک کی فصل کرے کہ بندگ علاقے نا کا او دا سمنو مبو اینونا دورتی ہم را براوی تی خبرے کہ تینا فصل کرے رہا بسورا سندنا فصل پھر پدانی نارا و اے فصل پھر تو دا براوی تاہننگ بین سبب انداز دا سندہ مفتا ڈی ایس اے مفتا ڈی ایس دا اینونا دا قبیلہ تنکس سلو تو یخا کے سندنا علاقہ تی بسورا باسونا علاقہ تی بسونا را دینن کچی پانا اور سیٹھنا اینگی نارا تو جانی کس کتاو کہ وقتا انہوں انتلو تو شہر 2,500 سال مال تفنگا ارادے پر میر گڑ اما کی ان میں بینیفٹ ہے کہ میراڑ دا مسید دریابنا پنتی تخا او اینو نارا رئیسالی قبیلے ہمو تو تعلقو ناسک
تو انین علم دا جاگنا نشاندہی کنگا براوی تارا کہ کمانڈرا کا سورا جنگجو کا سورک ارا پٹفول کرے ارا چائے سورا تو او فنا فیصلہ کریر کہ داسن اگر نندا فصل نہ زیا تولن فصل کین تو تینا ضرورتان زیادہ ایلو اللہ نہ مخلوق ہے ارا دنیا ٹی ریک افتی ہم نن گڑاستی ننکن کرے خدا را ننی نعمتا تے سنے نندا افتان بچفنک او ایلو افتی کی رائی کینک تو دا سی بنیادی فیصلس کنگا گوڑا داڑے شہر اڈی تنگا دا شہر اینوان 9000 سال مست دنیا نا بہترینا کیرے تجارت نا واپار نا مرکز سکرانا پن مہرگڑے تو مہرگڑ ہمو علاقے اراٹی رنگینا پچ جوڑ مسک کرپاس داڑی جوڑ مسکا کرپاس ننا ارامس جاگا جوڑ مسکا انتے کہ کرپاس کے دیرنا ضروری اس کی نندیر تن کے انتا ایلو ڈغار خلکن مرے تو ننا ارا تل کا سرک اراٹی دیر اسک تو او تل انو علاقہ سے اراٹی دیر اسک ہمیشم داڑے خلکن اسک تو انا خلکنا مش او دا چشمغا تزیا براویک پچ کرے رہا کرپاس جوڑ کے اراڑا پچ جوڑ مسکا آندن ہیٹ میٹنا انتا تا خاص تان ہم براویک پٹو جوڑ کرے رہا او تورہ جوڑ کرے رہا ٹھپر جوڑ کرے رہا ٹھپر انوارا تا کالی نن پانا تورہ مو دے کرا گونی پارا تا یا گونی پارا تا نسند والا اسوٹی اوری گوڑی گوڑ کریں گڑا سے مچ کریں گوڑ کریں تو اراتا نا رے نونٹی بدل کے گونی مرے کک سندھی رے رون کے کک تو گونی پائک تا نن براوی تا اسوٹی رے گوڑی گوڑ کریں مانا مچ کریں گڑا تس جاگا تو وہ تورا کا سرک گوڑی کا مسرک وہ تو مچ کرے رے گڑا تیوار شاہ رکھا تو انین علم دا سے کاس سے کرپاس کے نا کیارے براوی کا آغازی کرے رکھ گوڑا پدا ہوتے رنگ تی سرانتے کہ کرپاس نا یا خاص نا را رنگ سک او کیارے پیون سک ہیٹ نا تو مختلف رنگا کا سرک او نارا ڈرسم مسک او یکا سک او مالوان ہیٹ پیونو مسک مونو مسک خیسنو مسک ہیٹ تیٹ باز رنگا سرک تو ہمیشہ وہ تا پھٹاتے رنگ سک ہننا کئی آئیڈیا مسک دا جانورات رنگاتے خنار جوجکات رنگاتے خنار براوی تے دا احساس مسک رختاتا و فصلاتا رنگاتا کہ نا رنگ کنکے نا قرآن رنگ نا رواج تما تو اولی کو رنگینا پوچھے ہم مہرگڑ جوڑ کرے ارا انو اجرک نا کانسیپٹ بن گٹی نا تو اجرک نا کانسیپٹ مہرگڑان مونجو دڑو دنیا ٹی نانی جھرکنگ اسی لفظ سے منا اسی گڑا چمکے تو یہ وقت رنگ چمکے نا اسلوٹی بنیادی ورڈ روشنی تمک گڑا نزیا تو گڑا انہا رنگ خبر تمکک تو اینو کس سے خد رنگ برگی پچ بینی تو پاکتنی جھرکی سا نا پچاک جھرکی را اسلوٹی جھرکنگ تو روشنی تو تعلق تخیم مگر روشنی رنگاتے پاچ کے کر تو ہننا کا دا لفظ کرے جھرکنگ آل اجرکے بہرحال نن دارس تخنا کہ فصل نا آغاز مسک دا رنگینا پچ جوڑ مسک براوی تا تاریخ نم پٹورے کہ سندھی بندغ رنگین پچ باز پھدٹی بینا براویگ رنگین پچ بینا را اسے رنگنا کوسس اسے رنگنا شلوار اسے رنگنا خیری یا دستار او نمیں یاد مرو ورا ننا کناؤں منا بندہ کو ورا تو 60 سالان زیادہ 60 سالان زیادہ اتدا خبر ہے کہ ننا زالبولاک کیرے رنگاتا ہوں پن توبو گونکی تخنگانے اینا پن خرون تخنگانے اینا پن پشکنگ تخنگانے اینا پن نیلی تخنگانے اینا پن آسمائی تخنگانے اینا پن خرمشی تخنگانے اینا پن ناسی تخنگانے دا ہم رنگا قدرت نا شاکا کو قدرت حلو کو تو مسی رنگنا پچ زالبو بینارا داس دا رواج تمانی سوٹنا مطلب ہر مسی 4 پچا خبین اس رنگنا مستنالو مس بندختنا آسودہ یہ ظاہر کرے گا رنگاتا ذریعے تو رنگیا نا پچ کیا رے
یا عجائبی رنگ راجے نو گلابی پانا گلابی مچ پین وڑے عجائبی پین وڑے وانگڑ وانگڑ سدھی پر وانگڑ تو دا مختلف کیرے رنگات تو دا پچاک جوڑ مسور او اوکا پد غل خولم جواری پدان بھاز پدان برنجم مرکک جوسک او سرے ارا ساگم جوڑ مسک تیلم داڑا پشتما کا تو دا جامبو کو یا ایلو بھے کو داتے ہم آترنگا فصل کرنگا دا قدرتی وڑ مختلف جاگہ سر تو داتا بیج پیدا کرنگا او داتے کرے اوکا پد تاریخ ٹی نمرو رے کہ انسان نہ خوراک ٹی سو ضروری سک تو فصلاک میوغاتے مچ کرے گڑا او جانوراتے سہداتے لاؤ ہم کرے رکھ چکاتے ہم لاؤ کرنا کلچر تما خراستے لاؤ کرنا خرچر تما دا تو قدرتی جنگلی جانور سرک ہنا خزم تا وڑ ہیٹرا میٹھو دا ہم جنگلی سرک داتے لاؤ کرنگا او بعض جگہ آتا کہرے خزمی ہم کہرے لاؤ کرنگا انا خوفتا حفاظت کرنگا کو مخلوق نہ را مچ مسورا ضرور اوفتے ٹی میٹھام با لاؤ مرنگنا قوت لو مگر اوفتے اناخ ضرور کرے اوف کا ہم شیراتان یا ایلو جانوراتا بچن کی خلغام بچن کی ہمو علاقہ تی زیادہ مسورا راڑی انتس برال اوفتے ٹی گراس اسپیشیز پارتا وڑا سورا کرا لاؤ باز مسورا گراس لاؤ متوسک اینو اس کا کہرے خزماک نرے رہ پدانتے کہ گچینو خوراک سستو مخلوق خلقہ قدر شکار کرے رہتا رات آراگڑان شکار مستو نرک ڈکک تینے ہندن مروے نوبو تو دا جانوراتے مدانا براوی لاؤ کرے رکھ تو دا براوی تا زند تولنگ بشمنگنا اسے وڑسنا اسے جھلکس انو بنفیٹک تو ننے نشانک ہم ملی رہ فصلنا باغبانی نا ارا 96,600 سال مالا ہو مگر اراڑے خلقنا او چھار بند اوات تولنگنا کلچر یقیناً رہا ڈختا تخرے تو بندہ کا تولی رہا مگر باقاعدہ خلق تفنگنا رواجہ کو 12,000 سال مسنے نظر بیرہ اراڑے دا گبر بندہ کو اللہ نمیں کھلے سلامت کے انشاءاللہ داکا پدی برائی تا تاریخ نہ بڑھ گڑاس نمیں بنف اللہ نمیں کھلے سلامت کے اللہ